risque une peine de prison de 2 à 6 mois et une amende jusqu'à 50 000 dinars. D'accord, صح. ما عليناش. نقدر قلت لك حاجه مليحه. وهاد العباد اللي خلاو طرقان هكذا، كاسكي ريسك؟ قولوا لي كاسكي ريسك؟ شكون اللي كونتروليهم؟ وراء الكونترول التكنيك تاع الطرقات. شكون اللي عرف هاد العباد يقول لهم فوالا الطريقه الفلانيه لي دونجروز. À chaque fois qu'on parle de ça, même à la radio, quand on appelle, je crois que non, l'état des routes elle est responsable à 2% des accidents, par contre 99% c'est l'humain, etc., etc. Donc je trouve que ils se foutent de nos gueules, quoi. Parce que ça m'est arrivé à plusieurs reprises, on connaît في l'autoroute, tu t'entends les pneus, c'est dans RB, ma ça allait wallo. Heureusement parce que je roule pas trop vite, je dépasse pas les 90 les routes à Zahir parce que c'est dangereux. Donc, on a beau avoir installé les règles les plus répressives في الكرة الأرضية en ce qui concerne, c'est-à-dire le code routier, quoi. ما كاش بلاد في الدنيا عندها ان كود تاع لا روت ريبريسيف كيما الجزائر، ça n'existe pas. حنا ان بير دو فامي يغلط غلطه كي كونيسون كي نحيو له بيرمي بوندون 6 موا يكون شوفور ولا يموت باش يحوسوا من الخدمه. فرنسا عندهم باغ اكزومبل ولا نابورت كي عندهم بيرمي ا بوان، وكي ينحيو له البيرمي باسكو خلاصوا له لي بوان يعطيو له ترخيص، عايزهم واحد يكون شوفور ولا تاكسيور ولا بيسوق في اوقات العمل. il n'a pas le droit de conduire pour le loisir ولا حاجه، مي فقط العمل علاه باسكو يخموا هادو اليهود هادو اللي ما يصلوش، يخموا على هذاك البنادم يقول لك واش ياكل واش يشرب، دونك يمدوا له une dérogation où il a le droit de conduire les jours de travail في الفيكول دو سيرفيس de telle heure à telle heure غير باش ما يحبش الخدمه. حنا في الجزائر جوز كوميسيون تاع تشيباو. On sait tous بلي عندك معرفه ولا عندك تشيبا تريكوبيري بيرمي، c'est pas حاجة عظيمة ولا bon on le sait tous quoi. très certainement واحد فيكم نحاولوا بيرمي يقدر يريكوبيريه اون فوا، يا معرفة يا تشيبا تحت مثله. دوك ما نكذبش عليك، انسان اللي خدام شهرية يخدم 50 كيلومتر لا 30 كيلومتر على الخدمة تاعو، ينحوا له بيرمي يقول له نحيوك 6 شهور بيرمي ما يقدش كيفاه يروح يخدم ولا يخدم شوفير ولا المسفرة. كيقولوا له تخلص مليون تشيبا باش نجيبوك بيرمي، لا غالب عليه. تقول لي بلي يتحاسب تشيبا وكذا، ما يتحاسب العباد اللي داروا هاد الحاجه هادي توا. دونك وتصرا اون فا با سمونتيغ. وانا واحد ما نكذبش عليك، انا خدام شهريه، انا ينحيو لي بيرمي لازم نجيبو بارتو لي موان كسوا معرفه ولا الاخر ولا كذا. ما نكذبش عليكم جو سي بخي نجيبي علاه باسكو ينحيو لي بيرمي نتحوس من الخدمه ما نخدمش باسكو جو ترافاي تري لوان لازم لي فيكول. وكوني نتحاوز ما نقدرش نخلص الكرا تاعي باسكو ما عنديش سكنه، دونك راني كاري. دونك جو مي retrouver انا والمرا تاعي والعائله تاعي على غي، وما عندناش ناكلو ما عندناش نشربو. دونك اسكو يا هل تعالى نقدر نقعد 6 شهور بلا بيرمي؟ نو. تمشي عليك كي نحيو لي بيرمي اقسم بالله خير. شوف كي تزير عليا كاع ولا غير 2 ملايين نخلصها 3 ملايين نخلصها، لا غالب جي با لو شوا. Parce que en plus de ça, c'est que cette loi elle est injuste quoi. Elle fonctionne pas pour tout le monde. حنا في الجزائر au lieu de se crever le cerveau باش نديرو un système réfléchi pour voir وراه البروبلème. Non, دايرين دي سيستيم كيما يقولوا باكلي جوست حيت لهم بلي لا ريبريسيون هي الصح. ولينا شغل كي شغل هادوك لي بارون فو اللي حاكمين ولادهم رجعوا دي زونفون باتو، ما يدير والو، يحكموا طيح عليه بالسبتة طيح عليه بالضرب كتبيات القلب حتى هذاك الولد وبدا مو خلاص دا ضرب ولا ضرب ما ينفعش فيه، وكي كبر يخرج مهبول. سا بو بري سكي سباس مع لي الجيريان. قد ما زير لو كود لا روت، قد ما يبسو، قد ما راهي تغلط تفلق، سا مارش با. مازال عندنا اوني كلاسي تخوازيام في لي زاكسيدون مورتيل في الدنيا. دونك نوليو نلفو لا remise en question. C'est la même chose pour l'industrie. كل سمانة تخرج قانون mais on s'est jamais remis en question. Donc
moi, c'est ça ce qui m'interpelle. ما فهمتش. وعلاه واش راح نقول franchement j'ai plus rien à dire parce que شغل باين. ومن بعد quand j'entends des commentaires يبعثوهم لي عباد يقولوا لي ouais tu es en train de donner des leçons, tu te prends pour qui pour tous ceux qui sont pas d'accord avec toi pour toi كيما يصيبوا في كاع يبداو يجبدوا لي فايس à deux balles mais je leur dis c'est pas moi qui parle خويا روح شوف بعينك هاي فوالا عندنا الاندستري ميتة كاع ما كان والو روح شوف لي تاع دي زون اندستريال بالوحدات سي بون كيفاه روح لاميري تشوف كيفاه روح في الطريق شوف كيفاه روح للكوميساريا لي ماشان ما جدي او بو دو كونت هاد العباد كسا سوا يكونوا لم يديروا لي كومونتير هكذا دي ار اس ولا هم ولا كذا ولا كذا كل حاجه كسا سوا تاع دي ار اس ولا ما باش شنو على باز كي تدخل في لي كيما ديالات ولا اليارجي ولا ما على باليش ماشي باش تخدم بلاد ولا دخلت على جال كابوس باش تولي واعر عندك بيا تحتك وانا فور وشوفوني نحقر بالبيا ونجوز فلاشان وما على باليش وباش نبان واعر قدام الغاشي ولا دخل ولا عندك ان بو دو كونسيونس باش تقول شي با dans un cerveau كيف تقدر دير لي ان كومونتير هكذا راك تشوف بعينك ما ياكلكش قلبك على الجزائر اسمح لي pour moi que ça soit DRS ولا ميليتار ولا احمد ولا قدور سي l'Algérie سي بلادك كون tu vois un truc comme ça ما ياكلكش قلبك ولا خلاص شغل دخلت في نيبولوز اللي تدافع دون فاسون افاغل شويه خدم راسك سي طون بيي مerde سي طون بيي je suis pas en train de dire هنايا كاش بلاد روح يستعمر هنا ولا كاش حاجه ولا نوض كيرا ولا نوض حرب تاع ذبيحه كيما في الجزائر اكسيتيرا نو جو en train de dire voilà y a pas de réaction de la part de nos politiques quand je l'ai dit ça هما يتشيبيو ça me dérange pas يا خويا يتشيبيو il y a assez à boire pour tout le monde mais au moins passez au moins 10% ou 20% de votre temps à réfléchir à des solutions réelles parce que jusqu'à quand on va rester comme ça mais grave je travaille beaucoup avec des étrangers et Dieu sait combien je suis nationaliste. Parfois, كيبداو يهضروا لي يشوفوا بعينيهم on est la risée تاع les Européens quand ils viennent هكذا ويشوفوا بعد كنت الارض نشق نشبك داخلها كوا لا honte alors on a des cerveaux on a un savoir-faire on a des penseurs on a des chercheurs et on n'exploite pas c'est ça c'est que alors هذه هي الحكايه alors arrêtez de me laisser des commentaires à deux balles parce que ما تغيشونيش وما تهرفوا بهم حتى واحد كيما يقول لك كلش راهو باين كوا et voilà moi je demande à nos politiques actuels quitte à ما نبدلوكم يا خوتي remettez-vous en question شويه prenez un peu de recul et dites qu'est-ce qui va pas vous pouvez très bien concilier votre mode de vie, et je parle aux politiques, hein, votre mode de vie supérieur et privilégié, c'est-à-dire تكارديو كاع لي زافونتاج تاعكم تشيبي وسهولات كذا كذا يو مينتون تخدموا شويه على البلاد بغا مليون لي شاس خويا كارديو كلاب ديبا عندكم كلاب ديبا تاعكم كارديو عندكم السيارات عندكم لي كريدي ا تو افونتاج عندكم طوموبيل كذا كارديوهم مي او موان شويه خدموا شويه البلاد شويه باك خموا شويه على الجيري عطيو اون شانس à la nouvelle génération de faire quelque chose. On demande pas grand-chose, on demande une petite réflexion de la part des gens qui ont un petit savoir-faire en économie, en industrie, parce que c'est ça le secret. Tant que, tant que l'on a attaqué le pétrole, tant qu'il n'y a pas d'agriculture, tant qu'il n'y a pas d'industrie, on ne va pas évoluer. C'est ça mon message. Ou voilà. J'espère que ما طولتش عليكم parce que انا هضرت بزاف mais bon ce que je suis en train de dire c'est un cri de désespoir